كلام موسين سم اجلم كبيدو شيرا لكور ماتشيسا كور عربولا يونتا كديمس مو كجلم ماتشيسا مو شيرا لكور واسو بنته انتم دافريكا ده مسكينو بير في تكام بيكن اباي ولينو متكامو ورور ناغما سولسولا ماكا كا اوسيك بريتكو يومان كلام موسيك غمان فتم يونتين مات نياش مات بيرلا لميشي برايتان توكو بيتان من كدت ابا ايتوبيا مسماكا كا دافريكا اكسمال سك دلالو وانغا افسمال سك بيروي لمي يمات ميرنا لميشي برا مسات عايش وقتلا سك بريتما كويم أباي في السما كوي أباي دلالو وانغا فوركاني لما غنايم أسيباشوال أباي يفاكو ماكا كيجلي ديمسا ما تشيسك ديمسا أسي كاتودين قوبانا نجين كاتا شيرا إدماكو كاوليو دبلا وارمان بتشوف استنساو من دكاباكونا ماكينة سامو برا سندا سامونا أنت ماكينة تلقالي ليبا أسيسي ودين كيني بطومان يولسم أو واسب إمو بطوماني إمو مسورة بكاكسي يا إنو كاكسي أو تسمى كوات برا لمارشي برا ديساكت لك أكسيسي إدمونا أكسيسي بيتش في سيسا مونا أنغاو من قوبانا منا مو لك قوبانو سلازي كوبيتيش أيمتانو كبلما غان مولو دلالو غان كويو دا ما استكويو أبايو مستكو آيو وي أبايو لك أكام دلالو لامبا لساسبا لامبيرميك أكوان أفوساكو لك غان أكام ساما إساكام سالك أكام نيم سلازي كوبيتيش مدي إيه أوسانغ إيه دلالو وانغا لأكام بي دلالو وانغا ماتي سيولا سينس تتاياغا كلام موسمتين أيمتانو ماتي سيولا سينس هدي يوس كم باتوس ماتشيسم يأونتين عربولاندي مسكين ويشا ودكا كلامم كوكلايو غمانو ويشتاكو كبيت في السن ماني يباي كو جمان جومك سلازي دلال في السكا وصوم كبيت في السكا كل أمم جمان ويمين يوم ماني هادي يوس كم باتوس هانو نم كدي نما سيدا كل جمان تكوتشم جمان دنام تكوتشم سلازي كبيتو اللي هون في السن دلال وانجيس ما تسيولا سيس أراكوس جنما يبي سيتا كليكو يوكو دلال منني سلازي كوبيت ماتيسيون بيتش في السد أفريق دلال وانجيسي قوبانو شاود دكمات نياي ماتميلا لاميشي برايتا كوكيني أفرباتا تشغلونا كبيدو شيرا لك هوندي بيتان تكام بسارا بولا دي أفريقيا نيون تاكي مسكين أوسو نيني نو مسكين نو لاندي كوني